ده صوتك يا حبيبتي وانت في التواليت بتاكلي وإن شاء الله. ليه يا نقطة؟ نقطة ليه لكن؟ ليه يا نقطة؟ بيلعبوا مني. قول لي يا أخي، قول لي يا، ما عايز أقول اسمك. عشان شنو؟ هسه حتنتهكك. أصلًا هي حتكون قاعدة معانا في اللايف بحساب تاني. المهم يا إكس، هي قاعدة معانا في اللايف بحساب تاني. قول لي مشكلتها شنو يا ناريمان؟ بالله العظيم عرفته، ورب الكعبة عرفته أصلًا. قال لك مين؟ قال لك أصلًا أنا عرفته من ناريمان. أنا تعبت منها أكتر منك. أنا تعبت منها وزهقت. أنا زهقت منها، ما تعبت بس، تعبت وزهقت. أول حاجة حلاوة لكم دي ما تاكلك ساي، لأنه ما حنزل لك، داير أنوم. ولا بجيب لك منها ولا قطعة، ولا قطعة. يعني عايزة تنومي انتي؟ أقفل يا، راح أقفل. أنا ما عايزة أقفل، عايزة أتونس شوية. انزلي طوالي واقفلي انتي. حرقتك الحلاوة لكم دي. دي. يا إكس، على فكرة أنا ما عندي حلاوة لكم. انتوا بتنغصوا فيني في حلاوة لكم زي زيك، together، together. أمشي لها هنا، قولي لها الكلام ده، قولي لها خلي لي منها ذاتي أنا. قولي لها خلي لي منها أنا. وآخر علبة عند الراجل، آخر علبة بتيجي بعد شهر. أنا ما بتموت. أنا يا ناريمان، أنا عندي خمس شعرات فضلوا لي، هديل، هديل. شايفاهم؟ واي! رفعت ضغطي. عليت الضغط، رفعتي فوق، فوق. قالوا تاكل حلو ترى عشان تتكلم حلو. اللبنوسة. ده منو ده؟ Strong بان. بس دي strong فجور، strong فاجرة. دي strong فاجرة. دي فاجرة ما يقدر عليه إلا رب العالمين دي. الحمد لله، الحمد لله، استغفروا ربكم بس. وحياة الله أنا بخلي لكم منها، ليه؟ بخلي لكم منها. واحد. انت قطعتين صغار، وزيرو قطعتين صغار. صغار؟ لي أنا؟ انت قطعتين صغار وزيرو قطعتين صغار، أربع قطع. وزع لكم الاثنين. البعبوص، والله ما تبعبصني خالص. امشي بعبصها بهناك، انت تحب البعبصة. اتخارج من لايفي ده، امشي بهناك، بعبص بهناك. بعبوص بهناك. عامل زي جاني دايم سارينتو 9. كاتب شنو؟ كاتب دعم الشحادات. مرة جاني ده. قلت له والله أبشرك. شوف، أول مرة كان عندي مستوى. اسمع، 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 اسمع. 9 على الفاضي، يلا كده. اسمه دعم الشحادين، صح؟ دعم الشحادين. قام جاني أول مرة، قمت قلت له بكل أدب كده يعني. قلت كان ما قلت. قلت له والله شكرا لك، كتر خيرك، أنا ما محتاجة، بس عندي الشحادة في اللايف التاني محتاج أكتر مني، أمشي أديه. مشى قال لي اسمعي، الشحات بتاعك ده محتاج سكورات كتير شديد، وأنا قال لي ما عندي مقدرة مالية. قاعد يجي للنسوان بس. قاعد يجي للنسوان بس. لا، مشى للشحات التاني اللي هو كان، والله ولد، ما حقول اسمه طبعا، لكن هو راجل يعني ولد. قمت قلت له: ها، أنا أسوي لك شنو؟ أنا حاليا ما محتاجة، الحمد لله أموري طيبة، شايف سكوري عامل كيف؟ قال لي: مصيرك تحتاجي لي. مصيرك. انت عارفة ال comment بتاعه ده أنا سمعته في مخي، في مخي ماشي كده بالحركة البطيئة. مصيرك تحتلي. أقسم بالله يا ريمان. Strong man، strong man يا حبيبتي، قال لك بتعمل أولاد ليه؟ والله يا ريمان طبعا الإجابة عندها. قال شنو؟ قال لك بتعمل أولاد ليه؟ كيف يعني بتعمل أولاد ليه؟ يعني كداعم بتعمل أولاد ليه؟ أنا كداعم مثلا، كراجل، أنا كراجل، اعتبريني راجل. يمكن يكون زول خوته، زول هو بعزه يعني. خوتك ده، خوتك ده ما ترزعه في يده كده. قول لي استلم الغمتة دي يا معلم. والله يمكن يكون مثلا يعني زول أخوك، يكون زول عزيز عليك، عادي. ناريمان، انت بقيتي كضابة والله العظيم في الإجابات. ما هتكلم يا صفصف. زولة معاي. يا جماعة، ناريمان بقت زولة ما حقيقية، ودي أجمل خطوة في حياتها. أنا معاها جدا، والحمد لله إنها هي بقت كده. اسمعي كلامي هنا، نظام مطط حاجة. اسمعي، داير تجيني السحلبة. بس غالبا السكرة فكت، السكرة فكت غالبا. شوفي يا استغفرك يا رب. في ناس يعني تنزلي لهم سكورات، أصلا بتكون انت ولا مستنية منهم مقابل. دايم ده محبة. والحبة قامت في القبة، والقبة ناطة كده لفوق، مرات بتكون مسحوقة سحكة. أنا قلت ليه شنو؟ أخاويك ليه؟ والله انت يا أبو محمد، إذا انت يعني دماغك دايما شنو، ما في ناس دماغها كعبة، في ناس دماغها ماشية left، وفي ناس دماغها كده. فانت من النوع الماشي left، فامشي left مع نفسك، ما تجمع الناس كلها. والله في أخوان في المنصة دي، هسي ما في ناس عندهم أخوان جد جد بدعموهم. يعني ناريمان، عارفة نفسي أسمعك شنو؟ نفسي أسمعك لما قلت لهم إنه لقيت ناريمان. أي، ما وريتكم. ليه لقيت ناريمان يا جماعة؟ انت قلت لي امشي استحمي. انت قلت لي امشي استحمي. قلت لهم يا جماعة، عشان كده. أقسم بالله البت دي حلوة حلا، البت دي حلوة حلا. نخرتها مسمسمة، وشها مسمسم، كتكوتة، ما عندها علاقة بالتيك توك يا جماعة، ما عندها علاقة بالتيك توك.